الحجر الأحمر من المواد الراقية اللي كي يعطي لمسة فخامة ودفء للمكان، وكي يستعمل بزاف داخل المقاهي العصرية والفيلات الفاخرة، خصوصاً في الجدران الداخلية. أولاً، تحضير الجدار. خاص الجدار يكون نقي، مستقيم، وخالي من الغبرة والرطوبة، إلا كان الجدار قديم، كي تصلح ويتسوى مزيان باش يضمن ثبات الحجر. ثانياً، اختيار الحجر الأحمر. كي يتم اختيار الحجر حسب اللون، السماكة والتناسق، ويفضل يكون نفس المقاس باش يطلع الشكل النهائي منظم وفخم. ثالثاً، المادة اللاصقة. كي يستعمل إسمنت لاصق خاص بالحجر الطبيعي أو خليط إسمنت ورمل مع مادة رابطة، وهذا كي يساعد على قوة الالتصاق وطول العمر. رابعاً، طريقة التركيب. كي بدأ التركيب من التحت للفوق، مع احترام الميزان باستعمال الميزان المائي، كي يتحط الحجر واحد بواحد مع الضغط الخفيف باش يثبت مزيان. خامساً، الفواصل والتشطيب. كتترك مسافة بين الأحجار حسب التصميم، ومن بعد تتعمر الفواصل بعجينة خاصة لتعطي مظهراً أنيقاً ومتناسق. أخيراً، التنظيف والحماية من بعد التركيب. كي يتنقى الحجر ويفضل دهنه بمادة عازلة باش يحافظ على اللون ويقاوم الرطوبة والأوساخ. النتيجة: جدار أنيق، قوي، وكي يعطي طابع فاخر للمقهى أو الفيلا، ويزيد من قيمة الديكور الداخلي. إلى بغيت نفس الشرح بصيغة أقصر أو مكتوب للقراءة الصوتية voice over ديال اليوتيوب، قل لي ونوجده لك. والفيلات الفاخرة، خصوصاً في الجدران الداخلية. أولاً، تحضير الجدار. خاص الجدار يكون نقي، مستقيم، وخالي من الغبرة والرطوبة، إلا كان الجدار قديم، كي تصلح ويتسوى مزيان باش يضمن ثبات الحجر. ثانياً، اختيار الحجر الأحمر. كي يتم اختيار الحجر حسب اللون، السماكة والتناسق، ويفضل يكون نفس المقاس باش يطلع الشكل النهائي منظم وفخم. ثالثاً، المادة اللاصقة. كي يستعمل إسمنت لاصق خاص بالحجر الطبيعي أو خليط إسمنت ورمل مع مادة رابطة، وهذا كي يساعد على قوة الالتصاق وطول العمر. رابعاً، طريقة التركيب. كي بدأ التركيب من التحت للفوق، مع احترام الميزان باستعمال الميزان المائي، كي يتحط الحجر واحد بواحد مع الضغط الخفيف باش يثبت مزيان. خامساً، الفواصل والتشطيب. كتترك مسافة بين الأحجار حسب التصميم، ومن بعد تتعمر الفواصل بعجينة خاصة لتعطي مظهراً أنيقاً ومتناسق. أخيراً، التنظيف والحماية من بعد التركيب. كي يتنقى الحجر ويفضل دهنه بمادة عازلة باش يحافظ على اللون ويقاوم الرطوبة والأوساخ. النتيجة: جدار أنيق، قوي، وكي يعطي طابع فاخر للمقهى أو الفيلا، ويزيد من قيمة الديكور الداخلي. إلى بغيت نفس الشرح بصيغة أقصر أو مكتوب للقراءة الصوتية voice over ديال اليوتيوب، قل لي ونوجده لك. الحجر الأحمر من المواد الراقية اللي كي يعطي لمسة فخامة ودفء للمكان، وكي يستعمل بزاف داخل المقاهي العصرية والفيلات الفاخرة، خصوصاً في الجدران الداخلية. أولاً، تحضير الجدار. خاص الجدار يكون نقي، مستقيم، وخالي من الغبرة والرطوبة، إلا كان الجدار قديم، كي تصلح ويتسوى مزيان باش يضمن ثبات الحجر. ثانياً، اختيار الحجر الأحمر. كي يتم اختيار الحجر حسب اللون، السماكة والتناسق، ويفضل يكون نفس المقاس باش يطلع الشكل النهائي منظم وفخم. ثالثاً، المادة اللاصقة. كي يستعمل إسمنت لاصق خاص بالحجر الطبيعي أو خليط إسمنت ورمل مع مادة رابطة، وهذا كي يساعد على قوة الالتصاق وطول العمر. رابعاً، طريقة التركيب. كي بدأ التركيب من التحت للفوق، مع احترام الميزان باستعمال الميزان المائي، كي يتحط الحجر واحد بواحد مع الضغط الخفيف باش يثبت مزيان. خامساً، الفواصل والتشطيب. كتترك مسافة بين الأحجار حسب التصميم، ومن بعد تتعمر الفواصل بعجينة خاصة لتعطي مظهراً أنيقاً ومتناسق. أخيراً، التنظيف والحماية من بعد التركيب. كي يتنقى الحجر ويفضل دهنه بمادة عازلة باش يحافظ على اللون ويقاوم الرطوبة والأوساخ. النتيجة: جدار أنيق، قوي، وكي يعطي طابع فاخر للمقهى أو الفيلا، ويزيد من قيمة الديكور الداخلي. إلى بغيت نفس الشرح بصيغة أقصر أو مكتوب للقراءة الصوتية voice over ديال اليوتيوب، قل لي ونوجده لك. Neighbor shouts, "Yalla, we're late," but he still stops to talk at the gate. Shops wake up, metal doors slide, kids
Kids chase coins, kicking them like pride. Mama hangs laundry, colors in the sky. Says, work with your hands and you walk upright. Hakel chobza, we earn it slow. Bit by bit, let the blessings grow. Hey. Laughing loud with our sleeves rolled high. Simple plate, but the heart's gone wide. Hakel chobza, we share. Pull up a chair, breathe the same old air. Oh yeah, nothing fancy, just our way. Little joys in an honest day. Old men leaning on plastic chairs, fixing the world with their crooked stares. Young ones dream on a cracked phone screen, but still kiss grandma's hand, keep it clean. Hakel kobza, we earn it slow. Bit by bit, let the blessings grow. Hey. Laughing loud with our sleeves rolled high. Simple play, but the heart's gone wide. Hakel kobza, we share. Pull up a chair, breathe the same old air. Oh yeah, nothing fancy, just our way. Little joys in an honest day. Hakel kobza, we earn it slow. Bit by bit, let the blessings grow. Laughing loud with our sleeves rolled high. Simple plate, but the heart's gone wide. Hakel kobza, we share. Pull up a chair, breathe the same old air. Oh yeah, nothing fancy, just our way. Little joys in an honest day. Sugar on the spoon, sun on my skin. Neighbor shouts, yalla, we're late. But he still stops to talk at the gate. Shops wake up, metal doors slide. Kids chase coins, kicking them like pride. Mama hangs laundry, colors in the sky. Says, work with your hands and you walk upright. Hakel chobza, we earn it slow. Bit by bit, let the blessings grow. Hey. Laughing loud with our sleeves rolled high. Simple plate, but the heart's gone wide. Hakel chobza, we share. Pull up a chair, breathe the same old air. Oh yeah, nothing fancy, just our way. Little joys in an honest day. Old men leaning on plastic chairs, fixing the world with their crooked stares. Young ones dream on a cracked phone screen, but still kiss grandma's hand, keep it clean. Hakel kobza, we earn it slow. Bit by bit, let the blessings grow. Hey. Laughing loud with our sleeves rolled high. Simple play, but the heart's gone wide. Hakel kobza, we share. Pull up a chair, breathe the same old air. Oh yeah, nothing fancy, just our way. Little joys in an honest day.
the blessings grow. Laughing loud with our sleeves rolled high. Simple place, but the heart's gone wide. Hagel Chopza, we share. Pull up a chair, breathe the same old air. Oh yeah, nothing fancy, just our way. Little joys in an honest